مرحبا سلام قاعد احنا مصاكم قال املاخ كنقوج مقواج مالت عابي حق عابيه حلافنتي كمي قال እግዚአብሔር ማለት ቃል ሰብ ስለዘይኮነ عاب حلافنتي مو بحقي تزمهر እግዚአብሔር ስለዘኮነ ሰብ አይኮነን ዝምህር ናይ እግዚአብሔር መንፈስ ስለዝምህር ናይ بحقي በዚህ ጊዜ በሰዓት መንፈስ እግዚአብሔር ክንዕድሞ ወይና በጸሎት ማለት እዩ ኩላን ጸሎት ርስናንን ሰማይን ምድርን ባህርን ዓይን ማያትን ኣብ ዘሎ ሁሉ ዝፈጠርካ እግዚአብሔር አምላኽ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን በዚህ ጊዜ በሰዓዝን ወአምላኽ ቃልካ ክንሰምዕን ቃልካ ንኽንሰምዕን ጊዜን ዕድልን ስለዝሃብካና ንመስግነካ ኣለና እትምህር ንስኻ ስለዝኾንካ بحقي قال كادم قال سب سلذي كونه بزجزن بس عزن أما خلنا نختركب نعد مكالنا صلاتنا سل السمع خاتم مسجن بشيم قويتنا يسوع آمين بحقي تي نايرو معاتي تي ويكند يار استمريز يزولون تايو كريستوس سلمنتاي مويتو زبلي مالت كلنا سمعنا لنا بالترقاقامي ملك مالت تي رديتنا عميق خون خيل ويدما بلعل العل خون خيل جن كريستوسنا حاتياته مويتو ويدما سلمتاي مويتو كريستوس كدحنا مويتو استفلا لي مسلتات ويدما استفلا لي بهلتاتونا له مسناي كريستوس موت ستحاحل ስለዚህ እቲ ርዲት ይፋላለ ማለት እዩ ኣብ ገለገለ ዓሚቕ ርዲት ኩሉ ኸር ኣብ ገለ ግን ጅስና ለዓለ ጥራሕ ርዲታት ኣሎ ግን በሐቂ ክርድኦ ግባና እዚ ከመይ ናይ ምድሓና ዝውስን ስለዝኾነ እዚ ናይ ክርስቶስ ስለምንታይ ከም ዝሞተ በሐቂ ክንርድኦ ርዲት ክህልወና ከሎ ዋጋ ናይቲ ክርስቶስ ዝኸፈሎ መስዋዕቲ ናይ በሐቂ تواجو خردنا خلو شو حلفنا تسمعنا يخيل ويدما يتخبتي كوهاب زقبو ملسي ويدما كسع كندي هوتنا نخرجتوس كن هبو أمتى تمسرته أبتي نسوز جبرنا زلنا رديت استمر كسي مول معاتي أبينا خميلنا أبنا تقند حتى أنتي بزحسب حتى حتى أنتي تاي موتنا كريستوس لم تاي اليوم أبو خلو كريستوس تاي سلاحات يعطي مويتو موت انتهى له سلام انتهى أو خلوا كو زيابير ترى كم يحرنا دليو يقرأ إلى الكارلو خو بالخلي أيكون عندي سلام انتهى زيابير سي موت كساك نداله تاي تقندي جود رأسنا قال انتهى أزغن بحث سيرك زي كن زرزروه فتينا رجعنا يا مالت مبزحتنا سمعنا الناس ناي كريستوس دكم زامرتو نخريستوس صلوت مهارنا يلمو شو صلوت ذهبوا مهارهم صلوت الله صار ما أنت بجز أبونا ذا بسماعات كله تي نفولتو مالتي بتقرينها نساتهم كم زيلكم دا صليو أب سماعات تنبر أبونا سمك أي قدس من قصات نتصع فقد كا خمتي أب سماعكم ودما أمدري يخون نعيلة تنقرنا لو ميها بنا نحنا نزبدلنا كم زحادقنا لهم بدلنا حدقلنا كاب كفو عاد إحنا ننبر أفتنا يتتونا من قصتنا حيلين كبر نزل على بنات كايمو آمين نعم مستي كزار وحاسيب يزولوه كأن دي رأسنا نقر تسمع مع حانت حارق كابزخ فلي أنت هاتبل فقط كخمتي أب السماء كوم أود ما أمدري يخون انتهى حجي كل تستفر اللي نقولك ينتز أثر يزولو أب السماء فقط أملاخ ملو يفتسم أمدرينا يفتسم ما أز جميرو زي خمسة أمثلة نقول ترى إلنا أبوينا خمسة حجي علوة أب السماء جميرو مجمرة أبرا يوحنس معرف عسرته وخلتن تايبلنا أب السماء كأوجو خونه ميكائيل الملائكة مستقبل تواجو تقبل الملائكة دم تواجوهم أي سعروا منك ده حرز السفرة أب السماء أي ترخبن
اتنا بزلع عالم تسحتا زلو ديابلوسن سيطان زبحال عبي قبل اتناي انت تمن تدربه نام مدري تدربه ملائكته والمسؤول تدربه ስለዚህ ኩናት ኣብ ሰማይ ጀምሩ ዝዓበየ ኩናት ማለት እዩ ሁሉ በዚ ንሪኦ ዘለና ምድርታት ናቱ ክሳዕቤናት ትወቅ አንድ ነገር ዝዓበየ ኩናት ኣብ ሰማይ ተጀምሩ ትዕልወት ኣብ ሰማይ ተጀምሩ ሕጂ ስቲ ዕልወት ጀመረ ኣብ ሰማይ ዕልወት ጀመረ ዓቢ ስልጣን ዝነበሩ መልአኽ ምስ ኩሎም ቶም ሰዓብዎ መልአኽቲ ናብዛ ምድር እዚኣ ተደርቡ ኢሎ ማለት እዩ ብዛ ዓለም እዚኣ ዘሎ ኣብ ሰማይ የለን أسوأ فقاد أملاح أبز عالم زيا كم تي أب سماي فتصم ملو بملو أي فتصم من الله مالك حجيت كأنت مخنيات أنت حجي ز عالم زيا عالية الله مالتي كابتي كالو فترة أملاح تفليا علوة عالمية نحن باينا نبرز لنا حجي مالتي حجيت عابو خوينات تجميرو تعابي تجميرو حجيت تايت عند نجار تايت عند نايت خوينات عب سماي جمرو وقسي مجمرو انتاي انت راينا زي ديابلوس ويد ما سيطان زبحال ابتنا اغزابير منغستي عاب حلافنت زنوبروي طعم عاب حلافنت نيرو لحار انتاي كبل جميرو نخرستوس كقنا قالو جميرو رؤوس قال عبا أرستي جن ناي ترطاري ناي ترطر ملأخت خنزح جميرو أفتم كالوت ملأختي هجي بزحات ملأخت نتاي كبرو جميرو مالتي كأمنوه جميرو كما إجزافير كا شعوب منهم قوات نجار قبل بخاز الله كي وصل الله من مخان كا ويدما كم جمرت يفل ترى هون إجزافير بتزفلت أخيد عيدلني كما ترى بتنزفلت أخيدو تم كالوت فترات كردوا عيكول نيم عوت قدايك عند نجار يتفتحن مالك لذلك إجزافير تنجار فتصيمو ملو بملو كزعب زكالع إجزافير تاي قبرو مالتي يحادقو مالتي بخوم مخنيات تعلوت كوميلو إجزافير نقوله فلت تقداي نقوله فلت إجزافير يفكر جن كوميلو خلص لا يدلني جزيان معالتن قريصلو زي نجار زخلو انتاي زبقى علو مالتي حجيت خومي تخص انتاي قبل الناس يحجمرو إجزافير سي منقس إجزافير كالا حاشا قبر كالي حقتات إجزافير سرعاتات إجزافير بحكي نعانا نفترتات زتقم ايكونن زحاشة نجار كقبر كالي حارتهم كالوت ملأ قتل ماني خامنوه زامنوه دا مزح بزيح دا مزح بزيح زامنوه شعاب مودعتا اتي كوينات اف سماي تخايدو مالتي شعوت كاب سماي ميكائيل ملائكتو نتي صلاين ديابلوس مالتي او اوصيومم مالتي ክርስቶስ ናብዛ ምድር ኣኽመጽ ኮሎም ባርንታዩ ናይ እግዚአብሔር መንግስት በብዙሕ ነገር ይመጽ ቀዳማይ ነገር ወኸድሕነና ይመጽ ካብ ሓጢያትና ኸድሕነና ይመጽ ግን ሓደ ነገር ድማ እንታዩ ናይ እግዚአብሔር መንግስቲ ወይ ድማ ናይ እግዚአብሔር ስርዓታት ወይ ድማ ናይ እግዚአብሔር መንግስቲ ሓቀኛን ቅኑዕን ከም ዝኾነ ከም ሰብ ኮይኑ ክነብር ሞ ነቲ ናይ እግዚአብሔር መንገድታት ነቲ ናይ እግዚአብሔር ኣገባብ ነቲ ናይ እግዚአብሔር ኣሰራርሓ ንዑ حقኛ ከም ዝኾነ ከም ፍጡር ኮይኑ ክነብር መጽዩ በዚ ምኽንያት እዚ ጸላ ሰይጣን ድማ ኣብዚ ምድሪ ክርስቶስ ኮሎ እንደገና ታናይ መወዳእታ ዕድሉ ሽዑ ማለት ሻዓ ታናይ መወዳእታ ዕድሉ እንተዳኣ ክርስቶስ ኣባ ስዒርዎ እግዚአብሔር ተሳዒሩ ማለት እንተዳኣ ክርስቶስ ስዒሩ ድማኒ ናይ እግዚአብሔር መንግስቲ حقኛ ከም ዝኾነ ኣብ ሙሉእ ዓለማት ኣብ ሙሉእ ሰማያት ኣብ ኩሉ ይወጅኒ ፍለጥና ኣሎ ማለት ሽዑ ቅድሚዋት ሒዙ ጸላ ሰይጣን ናብ ሰማይ ናይ መኻድ ዕድል ነይርዎ ኣብቲ ናይ ኣብ ሰማይ መገባያ ኸይዱ ክዛረብ ይኽእል ነይሩ ከመይ ዘይበርሃሎ መላእኽቲ ነይሮም ክሳዕት ሽዒት ዚየቲ ዘይተረድኦም ዝነገር እዚ ብዙሕ ሕርኽርኽ ዝብሎም ብዙሓት ነይሮም ታስዋይ እግዚአብሔር ኩሉ ክሳዕ ፈጺሙ ክሳብ ተኣበሳ ወይ ድማ ትዕልወት ክዝርጋሕ ፈቂዱ እንታይ ዘይበርሃሉ ክበርሃሉ ማለት ግን ከምኡ ኢሉ ቅፅል ኣይኮነን
እግዚአብሔር ተወሰነ ጊዜ له ዘፍቅደሉ ብድሕሪኡ ግን ከብቅዕ ማለት ስለዚህ ክርስቶስ ኣብዛ ምድር እዚኣ መጽኡ ናይ እግዚአብሔር መንገዲ ወይ ድማ ናይ እግዚአብሔር መንግስቲ ሐቀኛ ምዃኑ መሰረጋገጸ ከም ሰብ ብምንባር ላቀ ከም ሰብ ኣብ እግዚአብሔር ኣሚንካ ኣብ እግዚአብሔር ጸሎት ጌርካ ካብ እግዚአብሔር ሓይል ተቐብልካ ናይ እግዚአብሔር ትእዛዛት ብምኽባር ብኸመ መልክ ኣብዛ ምድር እዚኣ መጽኡ ናይ እግዚአብሔር ሰብ ኮይኑ ስለስተመላለሰ ሽዑ ሰይጣን ከም ተቀደም ዝነበሮ ናብ ሰማይ እንዳኸደ ኣብቲ ናይ እግዚአብሔር መገባእያ ኣብኡ ናይ ምኻድ ዕድል ኣቋሪጹ ማለት እዩ ሕጂ ብዛ ዓለም እዚኣ ጥራሕ ተሓፂሩ ተሪፉ ኣሎ ስለዚህ እቲ ዋና ነገር ንሱ እቲ ንሱ ጸላእ ሰይጣን ኩናት ናይ እግዚአብሔር መንግስቲ ቁኑዕ ኣይኮነን ወይ ድማ እግዚአብሔር ብሓቂ ፍጥረታቱ ዝሓይሽ ወይ ድማ ዝጠቅም ኣይኮነን ትእዛዛት ብሓቂ ኣብ ረብሓ ፍጡራቱ ዝተመርኮሰ ኣይኮነን ዝብል ክሲ ነይሩ ነቲ ክስ ከፍሽል ክርስቶስ መጽኡ ኣብ ሓደ ግዜ ድማ እንታይ ነቶም ከይፈለጥሩ ብዕሽነት ብጸላእ ሰይጣን ተታሊሎም ዝወደቁ ንዕኦም ድማ ምድሓን ክህቦም ከመንዑ ብምእማን ስርየት ኃጢአትን ናይ ዘላለም ህይወትን ይረኽቡ ማለት እዩ ትዋና ነገር ናይ እግዚአብሔር መጽኡ ማለት ስለዚህ ትቀንድ ነገር ከምቲ አቀድና ዝበልና ትዋና ነገር እንታይ ሕጂ ከምዚሉ እግዚአብሔር ክቅጽል አይገድፎን ትቀንድ ምክንያት ዕልወት ወይ ድማ ኣብዛ ዓለም እዚኣ ሕማም ሞት ኩሉ ውግን ወረውግን ኩሉ ስቃይ ሞት ሓዘን ዘሎ ንስተወሰነ ግዜ እዩ ክርስቶስ ይብሎ ካልኣይ ግዜ ክመጽእ ነዚ ኩሉ ኣብዛ ዓለም እዚኣ ዘሎ ንሪኦ ዘለና ሞት ሓዘን ስቃይ ኩሉ ናይ እግዚአብሔር ናይ መጀመርታ ዓላማ ኣይነበረን እግዚአብሔር ነዛ ዓለም እዚኣ ክፈጥር ከሎ መጀመርታ ኩሉ ፍጹም ጽቡቕ ነይሩ ዳሕራዩ ብዕልወት ምክንያት ይመጽኡ ማለት እዩ ትዋን ሕጂ ክርስቶስ እንታይ ይብሎ እንተ ደኣ ኣብዛ ዓለም እዚኣ ኣብ ቅድሚ ሰባት ተኣሚንኩምኒ ካልኣይ ግዜ ክመጽእ ከለኹ ድማኒ ኣነ ኣብ ቅድሚ ኣቦይን ኣብ ቅድሚ መላእኽቱን ክእመነኩም እየ እንተ ደኣ ኣብ ቅድሚ ሰባት ከሄድኩምኒ ኣነ ድማኒ ኣብ ቅድሚ ኣቦይን ኣብ ቅድሚ መላእኽቱን ክሕደኩም እየ ናይ ክርስቶስ ወከልቲ ወይ ድማ ናይ ክርስቶስ ኣምባሳደራት ክንከውን ይደልየና ሕጂ ማለት እዩ ኣብ ህይወተይ ኣብ ህይወትኪ ኣብ ህይወትካ ኣብ ህይወት ነፍሲ ወከፍና ዓውዲ ኩናት ይዝካየድ ውግእ ኣብ መንጎ ክርስቶስን ኣብ መንጎ ዲያብሎስን ይካየድ ኣብ ህይወትና ማለት እዩ በኣነባብራይ በኣዘራርባይ በኣተኣታትዋይ በኣወጻጻይ ናይ እግዚአብሔር መንግስቲ ሐቀኛ እዩ ወይ ድማ እቲ ጸላእ ሰይጣን ዝቕርቦ ዘሎ ክስታት ሐቀኛ እዩ ኣብ ክልቲኡ እየ ማለት እዩ ወይ እግዚአብሔር ሰዓረ ምዃኑ ወይ ድማ ናይ እግዚአብሔር መንግስቲ ሐቀኛ ምዃኑ ብህይወተይ ክነግር ክእለ ወይ ድማኒ በኣንጻሩ ካልእ ንሰይጣን ደጋፊ ኮይነ ክርከብ ክእለ ማለት እዩ እንታይ ይሓይሽ ጽባሕ ንጎ ክርስቶስ ምስ መጽአ እንታይ ይብላ ኣሎ ብዙሓት ሰባት ክርስቶስ ካልኣይ ግዜ ክመጽእ ከሎ ብዙሓት ሰባት ተኽብሉ እዮም ኢሉ ትንጽበዮ ዝነበርና ኣምላኽ እዚ እዩ ብሓቂ እታ ንጽበያ መዓልቲ መጽኣ ኢሎም ክሕጎሱ እዮም እንዳዘለሉ ክቕበልዎ እዮም ግን ገለ ግሩፕ ኣለዉ ካልእ ጉጅለ ድማ እንታይ ክብል እዮም ንዑ ካብ ምርኣይ ወይ ድማ ናብ ቅድሚኡ ካብ ምቕራብሲ ዝዓቡ ጎቦ ኣብ ልዕለና ክሳቕጠና ይሕሸና ዝብሉ ከዓ ኣለዉ ምርጫ ናትናይ ማለት እዩ ሕጂ ንክርስቶስ ደው ክንብል ሽዑ ድማ ንሱ ካልኣይ ግዜ ምስ መጸ ድማኒ ኣኽራን ኣብ ልዕለና ውደቑ ኢልና ካብ እንመርጽ እንዳዘለና ንክርስቶስ ክመጽእ ከሎ ክንቅበሎ ዳእምበሪ ኣኽራን ኣብ ልዕለና ወዲቕኩም ጽቆጡና ንዑ ካብ ምርኣይ ኣብ ቅድሚኡ ካብ ምቕራብ ወይ ድማ ኣኽራን ኣብ ልዕለና ወዲቕኩም ጽቆጡና ክሳብ ክንደይ ዘስካሕክሒ ማለት እዩ ስለዚ እቲ ሎማዓቲ ቃል ኣምላኽ እዩ እቲ ዋና ነገር ኣብ ህይወትና ዕምቆት ክህልወና ርድኢት ዓሚቕ ርድኢት ክህልወና ኣብቲ ክርስቶስ ዝገበሮ ስራሕ ምድሓን ዓሚቕ ርድኢት ክህልወና
قال أملاخ دما خنصنعو بحق إن خريستوس دو كنبل إغزابير إلينا مالتي بزح نقر الخبحال ذكال بحقي إزيلقا بحثر غزي كودا ذكال نقر هيكون جن هاي أببعلتنا إغزابير قال كنصنع مالتي منفس قدس دما إغزابير كان إغزابير منفس كمهرنا تسفا هيبنا الله ስለዚህ قال أملاخ كنصنع بحق إذا عالم زي حلافيتي كله حلافي جن بتزي حلفنا إغزابير قال نعو خنصنعو زلالماوي منغستي دما ورثت قينا خنركب إغزابير يدلينا مالتي مو نتي حج زنببنايو قال وين ما حج سمعنايو قال بصلوت كنعزوينا أفسماي قبل عليا بتحتيها مدري قبل الغلو ملكن سلطان زلوكا إغزابير أملاخنا مسكنا قالونا قال كاس لسمع كنا وأملاخ نصلي حجرما وأملاخ بحق إن تستمهرنا يو قبل بنا خن حضره بحق كم قال كا خنبر كل كتخلنا كتبارخنا امنتنا تعبي مو بحقي بقى كله خمس كال امنا ابهوتنا بنبابرنا بتاتاتنا بوصاصانا نعها خن خبرك خن كل نسخه صقا خن منفس كان كتب زحلنا نصلي صلوتنا سلسمعها تمسجن بشنغويتنا يسوس امين